سلام علیکم مولوی۔ وعلیکم سلام۔ خیریت، تو چو گھبرگے چیا؟ پی، اے کئے ادا چہ گوستنی؟ وا، تو شے پجا نیارے؟ کئے بھائی؟ اے منی پتے۔ اے تئی پتے بھائی، کلیشن کوپی بلائنی گون انت، زامے گون، تلوارے گون، چم انچو سسور انت، پی مشتے ڈاکوئے بلکیں۔ ترا خبر نہیں؟ اناں وا۔ اے مزنیں شکاری ئے۔ نا اڑے؟ ہاؤ۔ ابی چتو؟ اے بلائیں شکار، تو انی بیچا نہ اشکتگا کوہ سرا شیر مرتگا؟ ہاؤ۔ کئے کشتا؟ اے کئی پتا کشتا ہاں؟ منی پتا کشتا۔ ابی۔ اے بچا ادا میرا لگی دنیا مجلس روا گائے۔ اے پتا واجہ۔ اے بلائیں بہادری تئی پت بھائی۔ بلائیں شکاری ئے۔ مچو دی من دیت، مچو ترستا من لڑسگا لگتا۔ نہ، نہ، تو مترس، ترا ہچ نہ۔ منی دلا تو چا یار۔ ارے تئی پت بیتا یار، دگہ یکے نہ بیتا، ایشی ءَ منا کشتگا یار۔ قسم قسم شکاری جاں، قسم قسم شکار، آسک جاں، گوک کشی، اشتر کشی۔ اے گڑا انی کجا رو گیا؟ انی شتا پدا شیر کشگا۔ کجا؟ تو انی بچا افریقہ شتا۔ ابی افریقہ؟ افریقہ چہ شیر زیری کے، انی بلے تو مترس، شیر ترا ہچ نہ کا، شیر مرتا۔ ہاں۔ ہاؤ۔ ابی یار۔ تو مترس اے چیزا، اے بلا شکاری ئے۔ اے بھائی سک بھائی خوفناکیں دیمے تئی پتے۔ گڑا چہ نام شکاری چی؟ قسم والا پھی۔ گڑا؟ دروازہ بند کر، چی؟ ڈنا، ڈنا۔ چی؟ کچکے۔ ہاں؟